بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، وطندارای قند. به چینل یزدان پویا شمو عزیزار خوش آمدید عرض نم. برادر شیر عزیز، بگم در منطقه سه‌پای، قریه چهار برجه قرار داریم. ریم در قل چکریتو میم، مربوط منطقه سه‌پای، حصه دوی ولسوالی مالستان، سرمرز ولسوالی ارزگان خاص قرار دارن. و نمونجی ریم در قل چکریتو دیگه یک تویه دختر شوکت صداقت را سلحشور برای رحمت الله مگه بچیش برای زو گرفتن. امروز عروسیشه، روز سه شنبه. ای قسمت را دوستان گرامی به نام قفزار مگه. او رو برو شمو عزیزا که در ویدیو مینگرنید خونه برفه دیگه، بسیار خوب برف زده. ساحات که پیتاو میشه آو شده، گیرو مانده. باز ما میتیم مختصرا برای دوستان نشان میدیم، گیرو پیتاو را نشان میدیم، برف را، برف باری را دیگه. او قریه رو برو خو قریه نوده میشن. باز اونموتو آستا آستا حرکت کده بریم ده طرف قل چکریتو. هنوز هم قده والا نمده، سعی کنیم که از کجا از کجا میین. امروز از منطقه زردک هم میین، چون اکثرا اینا هموت روابط دارن قد زردک، گز دارن، از او ساحه هم میین. بریم دیگه دوستا، دمی قل که رسیدیم اونجا باز برای شم گپا داریم، دوستار نشان میدیم چی مقدار نفرن نیان. یعنی امسال فضل خدا وضعیت آب هم خوبه. بازم بگم که امسال در فصل نیالشانی که مردم ما همکاری داشته باشه، این بسیار خوب میشه، منطقه آباد شنه باید. اینه مردم بیخی اینجا موتر را استاد کده. از این بالی موتر رفته نتونسته بی کمک ده نظر من، چون را بسیار گیله لایه. این ده ای بغل کوه استاد کده موتر را. خانه خدا رحمت کنه آقای صداقت. امروز دختری برار شیش، دختر شوکت برنن دیگه. صداقت یک بسیار مرد نیک، بسیار یک آدم شریف بود، خدایش بیامرزه. سلام و درود، سلام بر شما. اینه نه، این موتور سعی کن گیله دیگه، گیل. ای بابا، اینه نه، شمو ایر سعی کن، ایتر لایک. ای سیلفیه، سیلفی چیم کاکای، خو؟ چیز نام داره؟ حافظ؟ نام خدا بچه را. سلام، درود و رحمت الله جوانای عزیز. خوب بخیرین؟ نجیب الله برادر عزیز، جمعه خان، سبقت الله، خوبین؟ داد محمد، تو چطوری رفیق؟ علی امده امروز ده توی خود رسیندی؟ کابل رفته دی؟ کابل چیز قصه بود، چیز گپ سخن بود؟ کابل دیگه قصه نو نو. چیز کارا کدی؟ پاسپورت ماسپورت گرفتی نگرفتی؟ آره، پاسپورت گرفتم. خو آسو گیر میه، دیر گیر میه؟ یاره، آسو گیر میه. چند ساله گیر میه؟ 5 ساله، 10 ساله فرق نداره. خو چند مستنه پیسه شی؟ از 5 ساله 5900 می‌گیره. خو. آره. از 10 ساله هم باشه 11,000 چند صد می‌گیره. خوبه، بریم بخیره. ها؟ او دوستای قند، یعنی اینجا رسیدیم برادر دمی اول خانه قل، یعنی میر نشان بدیم بین که نوروز هم میه، نوروز چی آورده. نوروز رفیق چطوری؟ چیز آورده بخیره؟ بهتری. کجا مبری؟ این شب بردم موتر برم شو تاک دادم، باند زده، از خاطر از رحمت مجبور شدم بتری موتر تاک کنم بالی. خو، شو برنامه رو جور کدی؟ آه دیگه. والله ثواب خونده شده دیگه. والله ما کم ثواب. قد تو کمک کنی یا نکنی؟ نه جان جور. تو بر بخیر بری، خوش باش. خانه زور ما قبلا نوش کردیم نه؟ دوستان گرامی، می قسمت رو نشان بدیم. مو برای فعلا تازه دمی قل چکریتو رسیدیم. حال که استه هنوز که استه قده والا نمده، کلگی منتظره که قده والا بیه، از اونا یک ویدیو برایشون بگیریم. سلام درود، سلام درود. دیگه اینم اینجا ده پیش مسجد قلیم. باز سی کنیم که کی میه نمیه. حیدر استاد خوبی؟ بخیر. چیز خبر؟ سلامتی. قده نماد؟ قده مایه دیگه. در رایه؟ در راه نباشه مایه دیگه. کم نوخت مایه دیگه. خو ساعتای 12 خواد برسه دیگه. حال ساعت چنده؟ 11 نه؟ 11 بجه روزه. خدا حافظ، برو بخیر بری. برنامه جوش. سلام، خوب هستین؟ بخیرین، سلامتین، جان شم جور استه؟ بسیار خوش آمدین ده توی. خوب هستین نسیم برار؟ جان جور، بخیر، سلامتی؟ چیز خبر، چی قصه؟ پیده ما دیده، موتر هم دیده، موتور هم دی. خب اسد خوب آدمه. سلام، سلام بر همه شما. اسد استاد خوبی؟ بخیری؟ کاکای خوب، بخیر، سلامتی، جان شم جوره، بخیر هستین؟ کربلایی صاحب خوبین؟ کربلایی خوب، بخیری، سلامتین، جان شم جوره؟ حبیب استاد خوبی؟ وارزه جان چطور هستی؟ خوبی؟ خوش آمدی ده سه پای، خوش آمدی. سلام علیکم مو برادرا، چیز کار، چیز خبر اینجی؟ منده نباشین، خوب هستین؟ بخیرین؟ جان شم جوره؟ بخیر باشی، سلامت باشید. خالق‌داد چیز وظیفه گرفته امروز؟ خب؟ خب، آفرین، خیلی خوب کار نی. همین یک خودش یک اجر و پاداشه، خو ثوابه. تو بخاری روشن کده؟ بچه توم خیلی قویه، لیاقت. دور بشینه، دور، دور. یزدان رفیق سلام. سلام علیکم. بخیر، سلامتی؟ خوب، بخیر. برای دوستا چیزی گفتنی داشته باشی؟ والله چیزی گفتنی ندارم دیگه. روز نوی زمستان هم است، یخه. درسته. امروز که است تو خود تو خیشی دیگه؟ آره، آره. خب، این خیش شم کی است؟ او دور طرف جانب؟ سلحشور، آقای سلحشور سرخده. خب. آره. امروز باز انشالله عروسیه دیگه. آره، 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 بخیر. تنوز نمده قده والا؟ قده والا یک نیمه نصفی هم ده دیگه، یک نیمه نصفی دیگهش منده مایه. خب. ثبت مایه دیگه. قده اصلی منده که قد موتر و برادر. قد خیش از جا منده دیگه، نمده. مهم امویه. مهم امویه. زنده باشی، تشکر. دیگه زمستان این متر اولا دیگه کم توی موی و یک ذره مشکلات هست دیگه. آره. یک ذره مشکل هست دیگه، بیرون هم خوب افتاب نیه، باز لایه یخه. خب باز خوبه که مردم قل همی مسجد خو را کم عیار کده، خو او ما و دیره دیگه شما زحمت کشته. آدم تو هستی در خدمت بخیر، چیزی نیه مشکل بخیر. خب کمبود که دی ما را هم خبر کن دیگه. نه، تشکر دیگه. خوش باشی. ما بریم دوستا را یک نشان بدیم. نشان بدم، یه غوری موری تیرون هم نشان. والله این خوب زحمت می‌کشه این بچه. استاد پیش برم؟ تو اجازه میدی؟ پیش ما کلش یک دوره لطف کنم خو. اجتماعی این دوستا نشان بدیم. سلام، سلام علیکم. برادرا چطور هستین؟ خوبین؟ جان شم جور، بخیرین؟ سلامت باشی. بیشت نان بای از اونجی ما بایم دیگه، نان نه، پیش از پیش ما چی رقم بایم؟ بخیری؟ آقای نظری سلامت، جان جوره؟ سلامت باشی. برای دوستا چیزی گفتنی ندارین؟ برای بیننده، هموطنا. علیکم السلام. نوش جان خوارزه. نوش جان، نوش جان. خوبه، بیخی خوبه دیگه. لقمه جوانی برین نمیشه. ما یک فیلم بگیریم چیم کاکای خو. تشکر، تشکر، در ما رسید. سلام علیکم آقای اصغری، خوب هستین؟ آقای دانش صاحب بخیر سلامتین؟ زنده باشین. تشکر. بخیر سلامت. زنده باشین. جان خوبی؟ سلامت، جان مان جور، بخیری؟ نام خدا. سلام، درود، سلام بر شما. ماشاءالله آقای محصلی خوبین؟ بخیرین، جان شم جور؟ سلام علیکم، بخیرین، سلامتین؟ فضل خدا را، سلامت باشین. لالای چطور هستی؟ خوبی؟ زنده باش. آته عباس کاکا چطوری؟ بخیر است، سلامت، خوبی؟ الحمدلله، سلامت باشی. زنده باشی. وقت جلک دی ولی امروز. والله تو بگی که اگر ساعت این 11:30 دیگه. آره. باز برای سیاسرون مردم باز ناوقت می‌شد دیگه، باید خب، امی رسم راستی بود. اول مردا نان مخوره، بعد نفر مردا خلاص شد، خانما. زنای دیگه. درسته، از او خاطر شما جلک دی نه؟ جلک دی. یار آفرین با خدا، تو سنجیده. ها؟ باید آدم بخیر. همه کار بسنجه دیگه. زنده باش. باش باش. مصطفی کمک کنم قد تو؟ زنده باش. جور باشی. نام خدا بچه را، آفرین. بخیرین، بخیر. زنده باشین. بینندای گرامی و دوستای قند، برای شمو ایتر قصه کنم که مو اینمی مایه، اینمی اسماعیل ما مایه آردی مری بخیر ده پالوی آشپز دیگه. آشپزا هم یک نشان بدی که وا چیز کار نه، چیز کاربار نه، چی خس دیگ کده نکده. امیار یک پرس و پال کنیم امزوا که چی میشه نتیجه. دیگه شمو مور بیننده باشین. عبدالحمید، برادر شیرعلی، محمد رضا اینجی، یا هم که اینجی ظرفا مرفار مشتی او گرم کده که ظرفشویی کنه اینجی. ماما جان، مری؟ بلا جان چطور هستی؟ مانده نباشی، جان جوره، بخیر سلامتی، خوبی؟ بخیری، جان جوره، بخیر سلامتی، خوب است؟ بخیر سلامت، جان جوره. خو جوش کده نکده؟ ای جوش دیگه. تبال ظرف پیش شم نمده؟ نه نه، ظرفا نمده. دوستان گرامی، مناطقای ازمو که است، این منطقه به خصوص تقریبا امزی کمبود دره، کمبوتات دره، از نگاه ظرف بگی، از نگاه برادر امی چی میگه، گاز ماز چیزا. دیگه از او خاطر که است مو همیشه که است اینجا از چوب مو استفاده نکیم، آو گرم کنه ظرفار خوب ترتمیز بوشه، نه؟ آره، آره. این موتر چه موتر باشه دیگه. مو بری با اجازه بخیم آشپز بری که آشپز چیز میگه. یعنی اینجا هم که است برنجار دره و یخ نه، اگرچه برین میگه که تنپخت باشه که ناشایستهش میگه بوره چیز رقمه. ما خود آشپزی نمفهمم، ما برم بیخ. ظاهر کجا شده است؟ سلام، خوبین؟ بخیرین؟ بخیر باشی. آشپز جان چطور هستی؟ مانده نباشی، جان جوره، بخیر سلامت؟ بخیر، خیر خیر، جان جوره. برای امزی دوستا خود یک معرفی کنی. ما رؤوف رحیمی هستم. آقای رحیمی صاحب، خب. دیگه خوب هستی؟ الحمدلله. بخیر هستی؟ بیخی خوشم دی، دست پای خوشم دی. چقدر برنج سرک دی آماده. اینجی 7 بوجیه دیگه. خب، این 7 بوجی چند نفر را بس نه؟ این تقریبا همی 80 نفر بس دیگه. 800 نفر؟ آره، 80 نفر. درسته، بسیار خوب. حال چی رقم است؟ مصرف چی رقم؟ اینال شما خو آشپزین نه؟ این مصرف از این که از گوشت که در کمتر است. خب، نسبتا چی قدر تفاوت میه در اقتصاد مردم؟ حدودا نگو 4000، 3000، 5000. خب، نسبت به گوشت. آره، نسبت. تفاوت زیاد هم نمیه، تفاوت هم کمه. حال شما چند می‌گیرین؟ اگو شیرینی میرنی می‌گیرین یا نه؟ آره، بیا شیرینی میشه از تو قول دقت از خود خود. یعنی تو چی عالم برادر، ما همیتر میشه که برادر ما همی بگم ما بیگاه تبال مصروفی دیگه. بیا نزدیک تبال مصروف. دیروز تبالی. چند شیرینی می‌گیری آشپز؟ والا یک میشه یک شاید 4000 شونه، 3000 شونه. خب. خب، نفر ره سیل نی دیگه، اگه کم جیب شی پرتر بود ما کمتر می‌گیری. آره، جیبای سیل نی دیگه، اگه جیبایش خوب بود کن زیاد می‌گیره، جیب شی کمتر بود، کمتر می‌گیره. بیا آته مرتضی، امی ر تو نشان بده، یک دانه برنج که خوب امیتر دقیق باید. آته مرتضی جان، سلام، درود، مانده نباشی جان، جور بخیری؟ کمک آشپز جور شده؟ ما هم امروز خود امی دیگ را زوم کو که دوستا سیل کنه که چی رقم یک، او نام خدا، سخت یک قوی برنج هم پختک ده. ایر به نام چیز خیلی میگه، یک چیز را به نام کشمش پلاو میگه. کشمش پلاو. کمک امی را اونجا گوشتی گاو ما قنجقش گردنی، طعم گوشت بال نه دیگه. خب. یا خیلی نداره دیگه. یعنی چی حساب تن‌پخت ازی باز چی رقمه؟ تن‌پخت چی؟ تن‌پخت ازی؟ بعضی هم که تن‌پخت چی خوب شی میه، وضو چلایش یاد نداره؟ یاد داره، چرا یاد نداره؟ او یک کمک دیگه از باز موقع از پیش آدم تیر میشه. خب. آره. ایش باز دقیقه دیگه. آره، ایش دیگه 100 درصده. صحیح. ما آته مرتضی، ده توی از کجا میه امروز؟ چقدر نفره؟ امروز آقای پویا همی از زردک. خب. از منده درخت گرفته، همی تا نوشه تا جمعه دره. از او زردک تا کم، زیاد نیه، کم بیشه. درسته. دیگه حاجی محمد اینمی. تو امشو بچیم بیخواب شده؟ ولا ما خو دیگه کمک آشپز ما. حالی آشپز اگه گو قطره سو سو شیرینی بگیره، تو را مگو مم نه یا نه هموتر؟ امید با خدا دیگه. امید با خدا. ما یک جوره دستکش دیده، دیست کدوم اینجا دیست خو می‌زنم ایسو و سو زخت. این دفعه امیر موگه تو شل کو که یک دفعه ما پس خودم دیست کنم. این آشپز هم قلف دل شی بسته. تو گفتی اون ما را کمک مونه ولا کنه. تو نشو دستگاه کو، اول تو بگر بگی ما تول آشپز منم. دستگاه کو موگم. خوبه، خوبه. خب، بخیر باشی. وقت شم نگیریم. وقتی چی گرفتو کرایه آشپز مشپز ایترا باز ما خود مشور نسته. سلحشور ما خود از سیه دیدن منو مشی. دود بود، دود رفت چی ماه فلانی بود. آفرین. هسته. اره، اره. تشکر مرتضی جان، یک جهان تشکر، سلامت باش. دوستای گرامی، با اجازه شما، ده ماجد خیلی شلوغ بود، یکی دیگه قده والا میماد دیگه. اینمینجی یک از آشپز گرفتیم، گفتیم یک قاب بیدی. خیر بیز دیگه مینجا نزدیک مینجی پس میره برنج که نوشجان کدی باز مشی تحویل میدی دیگه. اینمینجی جایشم خالی، امی پلاو را بیش مو زایک نوشجان منیم. ده ای تویا بین برادر، ده ای فضای آزاد. مگه ما فکر کنم ده فضای آزاد خیلی مزه میده، برنج خورده، نان خورده، پلاو خورده. تمام خیلی فضای آزاد مزه میده. ده او داخل شلوغه، خیلی شلوغه، مردم زیاده. یکی دیگه هم کلوش ملوش بیخی تایپه میشه اولایم. از او خاطر ما شوق کدی که امروز ده فضای آزاد بیش مزامی پلاو را نوشجان کنی. خبر ندارم که شوق پلاو درین ندرین. یگو مقدار زردک مردک هم قچ قاطینه دیگه. ما فکر کنم دمی تویا امی خیش ها بعضیش غلط هم برین چی کم میره، چیز خیلی میگه؟ کشمش. کشمش قد زردک باید زیاد بیره که می روغن کمه. آفرین، یه نزازی میگه روغن کمه، برین خشک میه بپزه. راستی تو حاجی ر نشان بدی، نزدیک حاجی ببر که چیم کاکای قدر. آفرین. حاجی، تو ده کدام شی شوقیه؟ ما ده جنبه شوقی. خب. سر باش برنج خشک میره یا کل مره تبرکلوز بنده. دنبه سر باشد. امی برنج خشک از ما که دو دانه رو کشتی بیخونده. نه. والله. کی کی را؟ استاد حسن قنجرکی را. خدا باشه. خدا بیامرزه، خدا بیامرزه. نزدیک حاجی بیا چیم کاکای. حالا می کم روغن دستم خورد. باز کم روغن یا؟ حاجی خیلی میاد. حاجی، روغن خوبه؟ آقا. حاجی، ده گوشت شوروا شوقی بدی یا ده ای قدر شوقی؟ شوروای خشکه. خب. آن صفخانه نمی‌گیره، مریضا کل برنج مخره. اره، اره. زنده باشی حاجی جان، خدا تو نگاه کنه. باشه، گوشت باشه، سبزی باشه، هفت قسم باشه، صحیحه. این برنج خشک و بلتر میگی. اره، اره، راست میگی. یک اقتصاد بد پایینه. که امو رقم کالا موشه. اره. دوستای گرامی، ما فکر نم آلی ویدیو را خاتمه بدیم. کدام مده قدر از ما یک مقدار ویدیو جداگانه می‌گیریم. تشکر. خداحافظ، خداحافظ.